السلام عليڪم ميمن سٽي ميٽور وا بالا حمد سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن. هوائن جي مٽا سٽا ۾ آسمان ۽ زمين جي وچ ۾ هڪ حال کان ٻئي حال ۾ ۽. هوائن جي مٽا سٽا ۾ آسمان ۽ زمين جي وچ ۾ هڪ حال کان ٻئي حال ۾ ۽. هڪ هنڌ کان ٻئي هنڌ ڏانهن تابع ٿيل ڪڪر الله قادر ڪريم جون قدرتون آهن. سج، چنڊ، تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن. آسمان جنهن کي ري ٿنڀي ري ٿوڻيء قائم ڪيو ان کي تارن سان سينگاريائين. آسمان جنهن کي ري ٿنڀي ري ٿوڻيء قائم ڪيو ان کي تارن سان سينگاريائين. پاڻيء مٿان زمين کي وڇايو، منجهس کو منجهس جبل کوڙيائين، هر قسم جا وڻندڙ وڻ ٽڻ گل ڦل ٻوٽا پيدا ڪيائين. الله رحمان خالق القادر جون قدرتون آهن. سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن. جنهن ست آسمان پيدا ڪيا ۽ زمينون به انهن آسمانن وانگر ست ئي آهن، انهن الله جو حڪم نازل ٿيندو رهي ٿو. جنهن ست آسمان پيدا ڪيا ۽ زمينون به انهن آسمانن وانگر ست ئي آهن، انهن الله جو حڪم نازل ٿيندو رهي ٿو. جيئن ڄاڻو ته الله هر شيء تي قدرت رکندڙ آهي، الله عليم الحڪيم القادر جون قدرتون آهن. سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن. سدرة المنتهيٰ ٻير جي وڻ وٽ جيڪا مخلوق جي علم جي آخري حد آهي، ان کان اڳتي الله کان سواء ڪو ڪجهه نٿو ڄاڻي. سدرة المنتهيٰ ٻير جي وڻ وٽ جيڪا مخلوق جي علم جي آخري حد آهي، ان کان اڳتي الله کان سواء ڪو ڪجهه نٿو ڄاڻي. اتي شهيدن جي روحن جي رهڻ جي جاء جنت الماويٰ آهي. الله المتڪبر الرحمان الرحيم القادر جون قدرتون آهن. سج، چنڊ، تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ تري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم جون القادر جون قدرتون آهن. جيڪي ڪجهه آسمانن ۾ آهي، جيڪي ڪجهه زمين ۾ آهي، سڀ الله جي تسبيح ڪن ٿا، اهو ئي غالب حڪمت وارو آهي. جيڪي ڪجهه آسمانن ۾ آهي ۽ جيڪي ڪجهه زمين ۾ آهي، اهي سڀ الله جي تسبيح ڪن ٿا. اهو ئي غالب حڪمت وارو آهي. ڄاڻندڙ آهي. الله کان سواء ڪو معبود ناهي. اهو ئي زنده قائم رهندڙ آهي. الله ستار، غفار، القادر جون قدرتون آهن. سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ ٽري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن. سڀ سارا جهانن جو پالڻهار الله لاء آهي ۽ انسان ڀلائيء لاء دعا ڪندي نٿو ٿڪجي. سڀ سارا جهانن جو پالڻهار الله آهي. ان جي سڀ سرا الله جي جهانن جو پالڻهار الله لاء آهي ۽ انسان ڀلائيء لاء دعا ڪندي نٿو ٿڪجي. ڪا تڪليف پهچندي آهي ته وڏيون ڊگهيون دعائون گهرندو آهي. الله تواب بلند شان وارو آهي. الله الاول الاخر الظاهر الباطن الخبير القادر جون قدرتون آهن. سج چنڊ تارا سڀ پنهنجي پنهنجي مدار ۾ تري رهيا آهن. سبحان الله ڪيئن ته آسمان طرف پکي پکڻ اڏامي رهيا آهن. الله رحيم رب ڪريم القادر جون قدرتون آهن.